بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درو جوڑ وش بے، اللہ شمارا صحت اور عافیہ بداں۔ ما وتی پروگرام ءِ آغاز ءَ ہمے دعا گون کن، اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ، دین ءِ سرا عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بداں۔ چونکہ پروگرام موجود ہیں مولانا عبدالغنی زامرانی صاحب اور شیخ فداء الرحمن۔ مرچی ہرچی کہ برات ءِ لہتیں سوال ہستیں کہ یک دو گوہار برات ءَ را آتا کہ دیمے ہفتگ ءَ جواب ءِ ضرورت ہیں۔ بلے آ سوال کہ منی کرا اتکگ پدا واپس آواں ہمے جلدی ڈیلیٹ کتگ، ڈیلیٹ کنگا چہ بعد واپس مئے کرا آ سوال تنگی نیست، وائس میسج۔ اگر ممکن بوت کن پدا ہما برات اور گوہار اگر گوشدار کن پدا واپس رائے بدیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ واجہ شما جوڑ وش برابر خیریت ہیں؟ مولانا صاحب، اولی سوال تئی گو میں سوال اش انت کہ چونکہ علم ءِ توکا مئیگا ہستیں کہ اللہ ءِ رسول ءِ دورہ اور صحابہ یعنی بعض دورہ جو ہستیں قرآن شریف بغیر زیر اور زبرا بوتا۔ تو حجاج بن یوسف ءَ جو ہستیں ایشی ءَ زبر اور زیر جتا، پیش جتا، تو ایشی حکمت چی بوتا اور ایشی وجہ پرچا بوتا زبر زیر جتگی؟ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اے محترم، قرآن مجید چہ شروعات ءَ ابتدایا گوں اعراب ہمراہی ءَ وانگ بوتہ، بلے چونکہ ابتدائی زمانگ ءَ قرآن پاک ءِ نسخہان و تحریران توکا عربی قدیم رسم الخط ءِ مطابق ءَ اے نقوش و نقطہ وغیرہ مان نہ بوتگاں۔ تو ہرچی کہ عرب بوتگاں تو آہانا بغیر نقطہ و بغیر چی ہما رسم الخط سمجھتگ، ہما وڑا وانتگنتش۔ وقتی رفتن رفتن کہ اسلام عجمی ملکان توکا بڑان بوت تو عام غیر عرباں، تو گڑا عام مردمان قرآن وانگے اے طریقہ بغیر نقطہ یا بغیر اعرابا وانگ مشکل لگے۔ تو گڑا اے ضرورت سمجھنا حضرت ابو الاسود دولی رحمہ اللہ ءَ قرآن پاک کے سرا نقطہ و اعراب لگانگ شروع کو۔ اچھا، ساری نقطہ بھی نہ بوتا؟ ساری نقطہ ہم نہ بوتا، ساری زبر و زیر اے وڑے ہم نہ بوتا گو۔ انچو آہانا قرآن ہما رسم الخط مطابق آئی رسم الخط بوتا، ہم وڑا وانتگ سمجھتگش کجام الفاظ کجام ہیں، کجام کجام نہ ہیں۔ تو وقتی کہ غیر عرب مسلمان بوان بوتاں، اے پھیلان بوان بوت، تو گڑا رندا مردمانا مشکل لگے قرآن مجید ءِ بغیر نقطہ و بغیر چیا وانگ۔ تو گڑا ابو الاسود دولی رحمہ اللہ آئی قرآن پاک سرا نقطہ و اعراب لگائینت۔ چاہیا چہ بعد پدا حجاج بن یوسف ءِ حکما سے حضرات آئی مقرر کتگ کہ آ قرآن مجید توکا سمجھنا اعراب بلگائیناں تو نقطہ بلگائیناں۔ تو چاہاں یکے حسن بصری، یحییٰ بن یعمر اور نصر بن عاصم۔ اے ذمہ داری حجاج بن یوسف داتا ہمے سئیں شخصیتاں کہ آ قرآن مجید توکا زبر و زیر و پیش وغیرہ بجناں۔ اشی حکمت ہمشنگ پمشک کہ تاکہ عام مسلمان کہ مسلمان بوگایاں غیر عرب آ بزانن تو قرآن مجید وانگا ونت کت بکنن کہ اے الفاظ کجام انت تو کجام نے۔ ساری صرف زبر و زیر جتگا، پدا نقطہ کہ سمجھنا بے نشانی چی ہیں، تائے نشانی چی ہیں، سائے نشانی چی، ہمیں وڑا پدا نقطہ ہم جنان کتا۔ تاکہ مردم ہمے نقطہانی مطابق الفاظاں پجا بیاری تو بزانت۔ اے غیر عجمانی واسطہ، غربانی واسطہ تاکہ آہانا قرآن وانگا دشواری ملگی۔ جی ہاں۔ شیخ صاحب، سوال تئی گو میں۔ سوال اشیں کہ جو استیں چوشیں امامے استیں، کجام بھی امام بیتیں، اماما چہ ثابت ہیں کہ جو استیں دست یل دیگ نماز وانا، چونکہ لتیں ما چاراں لتیں ملکا لتیں مردم دست یل دا نماز وانیتیں۔ اور موسٹلی جاگہ ما چاراں کہ مردم دست بنداں یا رفع یدین کناں۔ تو چوشیں امامے یا کہ حدیثے چہ ثابت ہیں کہ دست یلہ بدے نماز پکن؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ جی، چہ درستاں چہ پیسر مردم اے چیزا بزاں کہ اے وڑیں ہچ ثبوتے چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نے کہ آئی نماز ءِ تہا دست یلہ داتگاں۔ اور اے وڑیں ہم ثبوت نے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دست یلہ دیگ ءِ حکم داتا۔ بلکہ حدیث ءِ تہا اور سنت ہمشیں کہ مردم راستیں دست ءَ چپیں دست ءِ سرا ایر بکن۔ شروع ءَ چہ دست یل نہ بوتگ؟ یل نہ بوتگ۔ اچھا، اسلام ءِ تہا نماز ءِ سنت ہمشیں کہ راستیں دست چپیں دست ءِ سرا ایر بہ بی۔ جی۔ حدیث ہستیں کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، انا معشر الانبیاء امرنا ان نعجل افطارنا ونؤخر سحورنا ونضع أيماننا على شمائلنا في الصلاة۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، چاہاں چہ یکے ہمشیں کہ مارا ہمے حکم دیگ بوتا کہ ما نمازا وتی راستیں دستا چپیں دستے سرا ایر بکنیں۔ جی۔ یعنی مارا انبیاء ہمے حکم دیگ بوتا۔ اور بازیں مالکی مذہبا لہتے مردم ہا کہ وتی دستاں یلہ دیا نماز تہا، درستیں مالکی نہ۔ اچھا۔ مالکیانی تہا لہتے ہا کہ آ نماز تہا دستاں یلہ دیاں۔ اور آ ہمے گمان ء کناں کہ امام مالک رحمہ اللہ ء دست یلہ داتگاں۔ جی۔ اے چیزاں مردم بزاں کہ امام مالک رحمہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء سنتانی سرا رندگیری کنوکے بوتا اور چہ چاریں ائمہ یک بلاہیں امامے بوتا کہ اللہ رب العالمین آہی یک مزنیں قدر و منزلتے داتا۔ جی۔ کہ مرچی ہمے چاریں مذہب مشہوراں، چاہانی تہا یکے مالکیاں کہ امام مالک رحمہ اللہ متبع ہمائی طرز و طریقہ زوراں۔ اچھا۔ اور امام مالک رحمہ اللہ جند کولیں وقتے کہ مدینہ درس دیگایا گوشتی، "کل یؤخذ قوله ویرد الا صاحب هذا القبر"، واشار الی قبر النبی صلی اللہ علیہ وسلم۔ جی۔ کہ امام مالک رحمہ اللہ درائینت کہ ہر کسی گپ زورگ بیت و رد کنگ بیت بغیر ای قبر واجہ، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر۔ اور امام مالک کتابے لکھتا کہ موطا امام مالک، آئی تہا ہم ہمے باب امام مالک ء آورتا کہ راستیں دست چپیں دست ء سرا ایر کنگ بہ بی۔ اور اے چون بوت کن کہ امام مالک رحمہ اللہ اے حدیث ء وت بیاری، وت ذکر بکن تو پدا وتی دست ء نماز ء یلہ بدن؟ اے ناممکن ایں۔ اور امام مالک رحمہ اللہ وقتے کہ وتی کتاب ء تہا چیزے ذکر کن، گڑا حدیث ء آخر ء ہمے چیزا لکھی کہ مثلاً لیس علی ھذا، مثلاً گوشی مئے اہل مدینہ والایانی عمل ای وڑا نہ ایں۔ وقتے کہ امام مالک اے حدیث ء ذکر کن کہ راستیں دست چپیں دست ء سرا بہ بی، اے وڑیں ہچ گپ نہ جن۔ چدا معلوم بی آ زمانگ ء مردمان ہم وتی دست بستگاں اور سنت ہم ہمشیں۔ اور امام حافظ ابن عبدالبر تمہید ء تہا نمشتہ کن کہ وہدے کہ امام مالک رحمہ اللہ ء قضا واسطہ لوٹائینتے کہ تو قاضی ببو، جی۔ تو امام مالک رحمہ اللہ ای چیز انکار کو، گوشتی من قاضی نہ باں، قاضی بوگ جرمے نہ، بلے آہی ہما جاگہ یک خطرناکیں جاگہے کہ مردم ہر مسئلہ تحقیق ء بکن، صحیح مطابق ء آئی فیصلہ ء بکن، آئی تہا رد مکن، بلاہیں جہد و اجتہادے لوٹی۔ جی۔ تو امام مالک رحمہ اللہ ء ای چیز انکار کو، گوشتی من نہ لوٹاں کہ من قاضی بباں۔ تو امام مالک رحمہ اللہ ء ہمے قاضی نہ بوگ ء وجہ ء دور حاکم ء جا چابک مابک۔ او گوشاں امام مالک رحمہ اللہ ء دست ہنچو بوتاں کہ آئی نماز ء تہا بست نہ کتاں۔ اچھا۔ پمشا اے ٹیما امام مالک رحمہ اللہ وتی دست یلہ داتاں اور ہمے ٹیما نوں تو لہتے مردما دیتا کہ امام مالک رحمہ اللہ دست یلہ داتگاں، آہاں ہمے گمان کتا کہ امام مالک مذہب ہمشیں کہ نماز ء تہا دست یلہ دیگ بباں۔ اچھا۔ بلے صحیح ہمشیں کہ امام مالک رحمہ اللہ مذہب اے نہ ایں اور آئی وت وتی کتاب ء تہا اے چیزے ذکر ہم کتا کہ نماز ء تہا راستیں دست چپیں دست ء سرا بہ بی اور سنت ہم ہمشیں۔ جی۔